ام حبیبہ، ام المؤمنین، رملہ بنت ابی سفیان رضی اللہ عنہا واجہ نکاح کت۔ رملہ بنت ابی سفیان رضی اللہ تعالی عنہا۔ رملہ کئی چکیں؟ ابو سفیان ہے۔ تو اے رملہ رضی اللہ تعالی عنہا ام حبیبہ یہ لقب ہے۔ ام حبیبہ یہ یعنی لقب معروف ہے، ام حبیبہ۔ پرچی کہ چکے بیتگے جنکوے، اے نام حبیبہ ہے۔ تو چمو شتے ام حبیبہ۔ ام حبیبہ رملہ بنت ابی سفیان، کئی چکے؟ ابو سفیان رضی اللہ تعالی عنہ۔ ابو سفیان معروف ہے، مشہور ہے، یعنی قریش قبیلہ سرداراں چی کہ عظیم بلاہیں سرداری بیتا۔ کفر، آ ٹیم کفر حالتا واجہ گوں گیشتر جنگ مستری ابو سفیان بیتگا۔ یعنی بدر توکا، احد توکا، غزوہ احزاب توکا، خندق توکا، مستر کفاران نیمگا ابو سفیان بیتا، پرچی کہ آ مستر بیتا، وتی قوم ہے سردار بیتا۔ تو ام حبیبہ رضی اللہ تعالی عنہا واجہ نکاح کو۔ کجایا بی ام حبیبہ ای ٹیمبا؟ ای ہما جنیں آدمیں کہ چہ وتی پتا، چہ وتی براتا درستاں چہ پیسر مسلمان بیتا۔ ای بلکہ ہما اولی جنیں آدمانی، اولی جنیں آدمانی۔ یعنی پت کفاریں اور مستریں کافرانی۔ اور واجہ گوما جنگ کنگائیں اور رملہ ام حبیبہ رضی اللہ عنہا مسلمان۔ اور ہجرت کا بی بی ام حبیبہ حبشہ نیمگا۔ حبشہ نیمگا ہجرت کا۔ تو ہمودا آئیے مردیں آدم کہ ہستیں، وفات بی۔ ام حبیبہ مردیں آدم ہمودا وفات بی۔ ہجرت ہمودا نیت تاں کہ ہپتمی ہجریہ، غزوہ خیبر، غزوہ خیبر ٹیما نی کہ ہستیں پدا مدینہ کہتے ہیں، حبشہ چہ مدینہ کاینت۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم نپر رہدا حبشہ نجاشی نیمگا کہ تو مسلمان بی، آ مسلمان بیت۔ حبشہ نجاشی نصارا ہے، پدا مسلمان بیت۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم نپر رہدا کہ ام حبیبہ من گوما نکاح بکن۔ تو نجاشی ءَ کہ استیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ نکاح ہمودا حبشہ ءَ کت۔ اور مستر خالد بن سعید بیت، بی بی ءِ مستر خالد بن سعید بیت۔ تو ہمودا حبشہ ءَ نکاح بیت، یعنی ای ہما نکاح ہیں کہ آ واجہ کرا نہ بیتگ، ہما نکاح ہیں کہ آ واجہ کرا نہ بیتگ۔ ہمودا نکاح بی اور خیبر ءِ موقع ءَ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نپر رہ دات، صحابہ کرام، جعفر بن ابی طالب رضی اللہ تعالی عنہ ہرچی کہ بچتگا، آ گڑا خیبر فتح چہ بعد آ اتکا مدینہ۔ گڑا ہمے ٹیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم اور حبشہ بادشاہ چہ وتی نیمگا آ حق مہروں ادا کو واجہ۔ یعنی حق مہر ادا کو، گوشن کہ گیشتریں حق مہر آ 400 دینار بیتگاں، واجہ لوگیانی گیشتریں حق مہر آ بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ہے۔ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا بازیں احادیثانی روایت کنوکے اور عبادت گزاری سکیں بیتگ، سکیں عبادت گزاری بیتگ۔ بی بی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ہمیں حدیث راوی ہے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر مسلمانی کہ آ روچے 12 رکعت نماز بوانی بغیر چہ فرضاں، بغیر چہ فرضاں روچے 12 رکعت نماز بوانی، اللہ رب العالمین آئی واسطہ جنتا یک محلے و یک لوگے بلاہیں، ہمیں نمازانی ایشانی برکت و اجر و ثواب دا، یک محلے یا لوگے۔ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا گوشی، وقتی کہ ای گپ ما اشکت، گڑا چمودا چہ بعد من دنیگا چہ ای نفل یل نہ داتگا۔ ای 12 نماز یل نہ داتگا۔ آ 12 کجام آ؟ آ 12 سنت آ۔ آ نمازانی ہمیں سنت مؤکدہ کہ ما گوشیں، ہمیں 12 سنت آ۔ ظہرا چہ پیسر چار آ، ظہرا چہ بعد دو آ، اور عصرا نیستیں، مغرب بعد دو آ، عشاء بعد دو آ، فجر پیسر سہ آ، دو آ۔ تو ای سنت راتبہ شا، سنت مؤکدہ۔ تو ای وت بی بی حدیث راوی ہیں۔ گوشی وقتی کہ نبی صلی اللہ علیہ وسلم ای گپ اشکو واجہ گوشت، چما روچا چہ بعد کہ است من اے نماز یلہ نہ داتگا۔ تو ہر کس اشان سر پابندی بکن، یعنی شپ روچ شان روچا بوان تمامینا۔ اے اجر و ثواب کئی واسطہ ہیں؟ ہما کہ اشان 12نا پورے روچا وانی۔ یکے اگر ظہر سنت وانتا، پدا مغرب نہ وانتا، اے اجر آئی واسطہ نہ ایں۔ اے اجر ہمائیں کہ آ پورا نماز شپ روچے اے پنچیں وقت اے سنتان پابندی بکا، اللہ جل جلالہ آئی واسطہ لوگی تیار کا۔ تو ہمیں ڈولا سنت اتباع، یعنی ام حبیبہ گوشی من چما اود اچ بعد دنگا یلہ نہ کتگا، ہچبر، ہچبر یلہ نہ کتگا تاکہ وفات بیتا۔ ہمیں ڈولا بی بی ام حبیبہ وقتی کہ وفات بی آئی پت ابو سفیان رضی اللہ تعالی عنہ، ابو سفیان پدا مسلمان بی فتح مکہ ٹیما، آئی چوک معاویہ رضی اللہ تعالی عنہ مسلمان بی فتح مکہ ٹیما، پدا مسلمان بیتا۔ تو بی ابو سفیان وقتی کہ وفات بی پت، گڑا بی بی ءَ سئے روچ پرس داشت۔ سئے روچ ءَ چہ بعد بی بی ءَ خوشبو آ وترا جات، وشیں بو آ جات، وترا عطر جات و وترا زیب و سنگار کو۔ تو امہات المومنین ءَ دگراں جست کو کہ بی بی تو تی پت وفات بیتا، دنگا سئے روچ نہ گوستا۔ تو اے ڈولا یعنی وترا پدا خوشبو جتا، زیب سنگار کتا، سنگار تگے، یعنی ہما پرس و چیز اے ڈولا ندارے۔ تو بی بی فرمائنت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ ہچ جنیں آدم واسطہ جائز نہیں کہ آ سئے روچا گیشتر، یعنی اے ڈولا سوگیگ بہ بی۔ سئے روچا گیشتر سوگیگ بیگ جائز نہیں، الا وتی ہما مردین واسطہ کہ وفات بیتا۔ 4 ماہ 10 روچا۔ ای 4 ماہ 10 روچا، بلے اگاں برات وفات بی، اگاں پت وفات بی، چہ سئے روچا بعد سوگیگ بیگ جائز نہیں۔ سوگیگ ہمشی مثلاً زیب زینت یلہ کاں، وتیگا وتی دستا ہنی نہ کاں، وترا خوشبو نہ جاں، شریں گد پر نہ کاں، اشی گوشاں سوگیگ۔ تو ای سئے روچا، ای دگہ عام مسلمان واسطہ سئے روچ جنیں آدمانی، چد و گیشتر نہ۔ لہتے مردم سالاں سال گوشی ما سوگیگ۔ لہتے و گوشاں ما عیدا ہوں سوگیگیں، گودوں پر نہ کنیں۔ سمجھے نا؟ یہ شریعت خلاف ہے، شریعت دین خلاف ہے۔ بی بی وتی پت وفاتی بعد سئے روچ نہ گوستا پدا خوشبو پر کن۔ نی ادا زانگ بی کہ بی بی واجہ نبی صلی اللہ علیہ وسلم سنت ہے، دین ہے، شریعت ہے، دوستی چنچو بیتا۔ ای درستیں رسم رواج وتی درو یلہ کتگاں۔ ای نچار تک مارا کلاگ گی کہ کلاگ نگی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع مقصود بیتا۔ تو بی بی ام حبیبہ رضی اللہ عنہا مختصر ہمشی کہ آ سنہ علماء گوشن کہ 44 ہجریہ، 44 ہجریہ وفات بی اور ای قبر بقیع قبرستان آ۔